بیائے واجہ استاد پہرے۔ باز باز مہربانی واجہ استاد پہرے، تو انچیں جاہے ببو کہ تئی آنتن و بہتر بہ بی، تئی آواز نیاگے۔ ادا باید انت کہ چو پاد آئے بوشت کوسرا، اگہ نہ توار نہ۔ ایشے میں ایشاں یک یک اوشتارینا۔ بارے جی ہو، انچو۔ وتا پہچان نہ دارن تو۔ ہاں۔ وت بدار، وت گوش دار۔ ہاں، من دا صبح بوشتا من۔ نہ واجہ، آواز نیست۔ واجہ آواز ہلو، نے۔ آواز پیداکیں؟ انو بہتریں، انو بہتریں۔ گپ کن۔ آواز پیداکیں نا؟ جی ہو، انو بہتریں۔ گپ کن۔ من تے شمئے کستر مہراب برمو نا۔ تو کئے مئے ہیال باطنا چہ دور ء ظاہر ئے؟ تو کئے مئے ہیال باطنا چہ دور ء ظاہر ئے و مئے دیدگانی اندرا نہ پیسر ئے نہ آخر ئے؟ ایرت نہ کہ ارزنا و بلم نہ کہ برنج دانگا، بلکہ بمبلا مزن مئے ہیالاں اردو لاگر ئے۔ تی رنگ برپ کاگدا و تی بند رست کیگدا، تی مٹ گیتیا نہ در تو دست نقش قادر ئے۔ تو انچی چیزے ظالمیں گوں یک نگاہی ء کشے۔ تو انچی چیزے ظالمیں گوں یک نگاہی ء کشے، تو چک مجا مچار تو عاشقانی کار کاپرے۔ تو دہر دمکاں جنجرے و روک بے گوزے بری بری۔ تو دہر دمکاں جنجرے و روک بے گوزے بری بری۔ گسد کساسی مورگا انچو دینار و ڈالرے۔ یہ بندہ گوش دارے۔ تو مٹ نئے آ میرکے و سمی آ زمانگے۔ تو مٹ نئے میرکے و سمی آ زمانگے، تی مٹ نیست و در نئے، تو کرن 21 تامرے۔ او تو چون دلا برے چہ درد و مرگ گنتریں کنے۔ تو چون دلا برے چہ درد و مرگ گنتریں کنے، نہ جن و جاتوی ہنر تو یکیں چیز ساحرے۔ او ترا درد و دوراں گور جتا برم کہ شاعری کنے۔ ترا درد و دوراں گور جتا برم کہ شاعری کنے، دو گپ اگاں لکم کنے تو کئی پتانی شاعرے۔ منتوار۔ ہلو، انگت تو نہ، جنجر چیا گوشا؟ ہلو۔ جنجر، جنجر چیا گوشا؟ جنجر، جنجر چیا گوشا؟ جنجر آسک جنگی نے ہمیں چراغ ایک دیرا چہ میری تو روک بی، ایشی گوشن جنجر آسک، جنجر۔ او، جنجر آسک، جنجری، ترپی، ترپگا گوشن، ترپگا۔ او نا، استاد برجان برکت، استاد برجان، جنجر آسک ہم ترپگا گوشن۔ جنجر آسک ہم ترپگا گوشن، جنجر۔ ترپگا، اوکے، جنجر آسک، منتوار۔ او۔ دروت۔ من زبیر زیب چہ بریسا، شمے کستر۔ ہلو؟ ہاں، واجہ۔ ہلو۔ جی، ہاں، واجہ، واجہ، ما اشکنگیں، واجہ رضا، ہاں۔ واجہ۔ بوان واجہ۔ آواز پیداک ہے؟ منتوار تئی۔ جی، ہاں، آواز پیداک ہے۔ او، کمکے صبر کن کہ شعر ءَ درگیجوں۔ شعر ءَ درگیج، بچاری آنتن دیگیں، آرام آرام ءَ بوانے، بلکہ انٹرنیٹی شرط کشت کن، بلے اگر تیز بوانے، گڑا انٹرنیٹ سک سلو ایں، ضعیف ایں۔ شعر چو اے وڑا ایں، ودار ءِ دریگ ءَ ندارہ کتیں ما۔ پیداکیں آواز؟ جی ہو۔ ودار ءِ دریگ ءَ ندارہ کتیں ما، مئے جند ءِ وتیگ ءَ ندارہ کتیں ما۔ ودار ءِ دریگ ءَ ندارہ کتیں ما، مئے جند ءِ وتیگ ءَ ندارہ کتیں ما۔ اے مرگاں ارادہ کتگ لڈ ءُ بوج ءِ۔ اے مرگاں ارادہ کتہ لڈ ءُ بوج ءِ، آ جنگل گمیگ ءَ ندارہ کتیں ما۔ او کئے چو کلکشان ءِ وڑا درپشگا ءَ۔ کئے چو کلکشان ءِ وڑا درپشگا ءَ، تئی سوریں سریگا ندارہ کتیں ما۔ او وتی ما شوہازا مرپتیں جندے۔ وتی ما شوہازا مرپتیں جندے، وتا مہر ءِ مورک کتا گار و بیگواہ۔ چتا مہر ءِ مورک کتا گار و بیگواہ، آ باریں کئیگا ندارہ کتیں ما۔ ہمے بوتا زیب ءِ تہ ءِ مرد ءِ حاجت۔ ہمے بوتا زیب ءِ تہ ءِ مرد ءِ جند ءِ وتیگا ندارہ کتیں ما۔ شمئے منتوار۔ شعر ہلاس بوت۔ منتوار واجہ، باز باز منتوار۔ باز وش، باز وش۔ دگہ شعرے چو اے وڑا ایں، کمو تکو دیں کہ گوشتے۔ کوہنیں استارے زمین ءَ کئیت آزمان ءَ کپی۔ دلگوش۔ کوہنیں استالے زمین ءَ کئیت آزمان ءَ کپی، من نزانت دردے دگہ نوکیں منی جان ءَ کپی۔ او وہد انسان ءِ رواجاں انگت دیما ایں دو گام۔ وہد انسان ءِ رواجاں انگت دیما ایں دو گام، جزم ءَ روچے کئیت پما کارے مہروان ءَ کپی۔ او کرنے پرگوستا تنیگا یار بندیگیں دلے۔ کرنے پرگوستا تنیگا یار بندیگیں دلے، من نزانت چو ناگتا سر مہر زندانا کپی۔ او اچ منی پاریزگا پہ مور گویاکا چہ بی۔ اچ منی پاریزگا پہ مور گویاکا چہ بی، نیتا ترسے دلاکاں توتی الہانا کپی۔ او زندگی روچے رسیت مئے درد و اندوہاں پلی۔ زندگی روچے رسیت مئے درد و اندوہاں پلی، ملکموت ساہا پتائی درد زندمانا کپی۔ او اے ہما کشکیں کہ عزت گار و بیگواہ بوتگ ات۔ اے ہما کشکیں کہ عزت گار و بیگواہ بوتگا، سر نبیت انکین مہر ءِ آس ءِ کاروانا کپی۔ او تو زبیر پرچا دل ءِ سودا وتی گرانا جتا؟ تو زبیر پرچا دل ءِ سودا وتی گرانا جتا؟ دل بہا انت میتگا مئے مرچاں ارزانا کپی۔ من نزانت دردے دگہ نوکیں منی جانا کپی۔ شمئے لک منت۔ باز مہربانی واجہ زبیر۔ واجہ پارئی ءَ بگا ہمدا کہ تو اوشتاتگ ئے ہمے جاگہ انٹرنیٹ وش انت، چمدا جاگہ بدل مکنے، ہمدا اوشتے۔ بیا اے نی کہ تحویل گرتے۔ منظور تو چوش ئے؟ بیا منی گورا آواز صاف ایں۔ مچا ماز بیا نا۔ آؤ، برا۔ جی، بگا زبیر ہمدا تئی جاگہ بوشت، بگا ادا انٹرنیٹ آنتن دیگیں۔ ہمدا اوشت آنتن برابر ایں۔ ما شمئے کستر مہراب برمو پدا یک چیزے گوشگایوں۔ نگاہاں سرچنئے وہدے تی چم قاتل باں۔ نگاہاں سرچنئے وہدے تی چم قاتل باں، نیم زدیں دیدانی داتگیں درد قابل باں۔ او کروتکگیں بالادا مرگ مہم بازیت۔ کروتکگیں بالادا مرگ مہم بازیت، ملکموت ءِ داتگیں قولاں من جاہل باں۔ گوشتگے دوشی پرشتگے شمبو ءِ شگز۔ گوشتگے دوشی پرشتگے شمبو ءِ شگز، پکا چیزکے لنڈاں گوں منا شامل باں۔ او دپ نوارت دروگے وتسریں بہتام ءَ بچار۔ دپ نوارت دروگے وتسریں بہتام ءَ بچار، بکشنت میتگ ءِ حاکم وہدے عادل باں۔ او ریدگیں سسائے من مہراب پہ تو ساچاں، بے ہودیں ستک بدیں پگر الما باطل باں۔ بیا انی دیگہ کہ۔ دیگہ کہ وانو؟ بدا دیگہ کہ وانو۔ چی وان واجہ، وان۔ گوشی، تو توریں دوتکے تابوکے منی بیتین ئے۔ تو توریں دوتکے تابوکے منی بیتین ئے و ہر شپ ہمسفر وابانی شپی بیتین ئے۔ مزانتیں گرم و جل بتتکین ئے روچ دراجیا، مشتیں پاسپان تی جانا اگن تپی بیتین ئے۔ و من ندر تئی کاگدیں بالاد ءِ باتنیں باجیگا۔ من ندر تئی کاگدیں بالاد ءِ باتنیں باجیگا، تو توریں ہر دکیں باجیگا بری بیتین ئے، چم پہ تئی کد و گونڈلیں بالادا مکپتیں۔ چم پہ تئی کد و گونڈلیں بالادا مکپتیں، بس دیوال پشتا گپ و الوتی بیتین ئے۔ میاتکیں شپ گوں نیتا کہ دراج و تہاریں۔ میاتکیں شپ گوں نیتا کہ دراج و تہاریں، تو ماہکانیں شپی بیتین ئے و من تئی سرپتگیں دیدانی زدا بمرتینوں۔ من تئی سرپتگیں دیدانی زدا بمرتینوں، منی اے گمجتیں مرگا تو سہی بیتین ئے۔ چہ درستاں میت ءِ دیدارا گوں بکپتین ئے و سہبی مالو منی پرساں ودی بیتین ئے۔ او سنگت، منی توار پیداک کہ من ہچ چشیں شانس نی۔ نہ، ہمودا کہ زبیر اوشتاتگ، زبیری گورا آنتنی شر دا۔ کلا کلو کہ پیداک ایں، بلے پروش ورگ انت تئی آواز۔ نہ، ایشی محمد آیاں۔ بلے زانے چطو بکنی؟ شما یک چون دمان دیوان وت بدارے۔ ما ادا کم نان آپ چائے وری۔ جی ہو۔ یک 5، 10 دمان، 15 دمان رند گڑا من درستاں استاد جند فرمائیں گپ کا ادا گوشی، استاد وتی گوشی من گڑاش نصب کناں۔ جی، انچو کن گڑا۔ ما شعری دپی دیں، اگہ واجہاں گپ ہبری شما چون دمان وت بدار جی ہو، انچو کنیں۔ ما گپ دیوان کنیں و شعری دپا دیں، ہر کسا گپ ہبری گپ کن۔ اسلم جان۔ تو شام ور، رندا پدا بیا تا۔ لائف ہست ہم آتکا اقبال جان۔ جی۔ پدا ادھر نو شکان کار کن، نہیں چمی چم باز۔ شما کن دیوان دیما۔ جی ہو۔ نہ واجہ، ہر کسے کہ دیوان نشتگن گپے ہبری است و شعرے وانا، میکروفون شما اختیار ہیں۔ تو واجہ شامے ورنت، واجہ وت برجان انت و اے دگہ شاعر و ادیباں یا جا نشتگاں۔ اول راست کا برنامہ بیتگ ات، پروگرامے باز شوقیں، آہاں ضبط بیتہ و ہنو ہم واجہ وت برجانی گورا انت، مئے شمئے خاصیں مردماں شعر و شاعری کننت، لائیو ما شما ہاں گوں آیاں ہمکوپگ انت و گوش داریں۔ باز مہربانی، درستاں وش آتکتاں۔ واجہ، من دعوت نامہ دیم داتہ پہ شما، ہر کسی لوٹی بیا برزا، باز وش آتکتاں۔ واجہ ہوشام، اگہ سلام علیکے کنے و شعرے وانے، میکروفون تئیگیں۔ جی، دروت درابات دیوان، ڈاڈ ترا بیتگ شما۔ اے دیوان کجا ایں؟ جنگل ایں؟ پیشن ایں؟ راست ایں؟ کجا ایں؟ اے پیشن ایں، ہوت برجانی گورا انت۔ پیسرا ہوت برجان، واجہ عابد آسکانی و دگہ منی الہ واجہ عبدالحمید ایران نژاد درستاں شتگ اتاں و در راسکا بازیں مردمے جمع بیتگ ات و ہائی پروگرام ہستیں ضبط بیتہ، لنک من ہمے مئے شمئے واتس اپی گروپاں ایر کتگاں۔ انو کلوکے چیزے نانے ورن و پدا برگردن۔ نی ما شما 10 دمانا، 15 دمانا اگہ شعرے گپے بلوچستان بارہ ہستیں تو ضبط بیگ ایں، بلے ہچ مشکلے نہ۔ ہر کسا گپ ہبری یا شعری یا میکروفون ہمان دیاں آئی اختیار۔ واجہ دادشاہ، واجہ ہوشام، واجہ اقبال، اگہ شما چو یوٹیوب ہاں جی، درود، ضبط بیگ ایں، درود گپ کنیں۔ تراوات سنگتاں، باز وشیں فرصتے، دیوانے ہم باز وشیں۔ واجہ ہوشام، واجہ دادشاہ، سنگتانی کہ جہلا نشت بیانت برزا انچوش دپکالی شعر اگہ وانت، شمی باز منتوار بنت، شی انچو ہم ریکارڈ بیگیں، یوٹیوب ہم روگیں من خیالا۔ واجہان چو جاک ء دست بند ایں جہلئے مردماں، چو من دعوت نامہ دیم داتہ، ہر کسی حب و واہگ ء بیائے برزا باز وش آتک کتاں۔ واجہ دادشاہ، ترا اگہ کتاب شعرے موبیل ء توکا چیزے ہست، واجہ ہوشام ترا ہنچو گوں ما راست کنئے و بگوشئے کہ ما وتی میکروفون ء بنداں، اگہ نہ ما ہنو شعرے دپی دیاں، اگہ شما آمادگی نے۔ جی، یک شعرے واناں۔ جی، واناں۔ گڑا۔ ہاں۔ ساہگریں دردے آشاں زندگی ارمان ء درشان۔ تئی بے مہری ء راز ء بلے کس ء نہ گوشاں۔ تو بہ شنگیں وتی ملگوراں چو سیاہ لنجیں شپاں۔ من وتی زندگی ء گڈی چراگ ء کشاں۔ واہگ پہ ستا مہر پہ نام انت۔ ہر دل وتی واہشت ء گلام انت۔ ماہل گوں وتی چیدگ و رنگ ء انچو گوشئے اللہ ء کلام انت۔ ہر چیز ء پناہ بیت وتی وہد ء، بس تہنا پہ مدام انت۔ تو شر منی مہرانی بدل دات، دنیا ترا صد رند ء سلام انت۔ من قاضی وتی عہد ء درآمد، باریں منی باریگ کجام انت۔ واہگ پہ ستا مہر پہ نام انت، ہر دل وتی واہشت ء گلام انت۔ جی منتوار۔ باز مہربانی واجہ ہوشام۔ منتوار واجہ، من ہم شعرے واناں مبارک قاضی ء۔ بوان واجہ، گڑا رندا ما مبارک قاضی شعراں پخش کناں۔ وش لسان ء آہگ ء مستاگ ء جار گوشاں کپیت۔ سنگہانی برمش پادینک ء توار گوشاں کپیت۔ من کہ ننداں گوں زہیراں، گوں ہماریں کدہاں۔ من کہ ننداں گوں زہیراں، گوں ہماریں کدہاں۔ میزان میزان ء تئی مہر انت کمار گوشاں کپیت۔ میزان میزان ء تئی مہر انت کمار انت گوشاں کپیت۔ زانتے بکشاتگ منا ہنچیں تئی مہر ء لذت ء، کہ توار ء چم گنداں و بہار گوشاں کپیت۔ وہدے من ننداں کہ تہنا ماہکانیں سرشپاں، قاضی ء وش زیمریں شعر ء توار گوشاں کپیت۔ مبارک قاضی و ہدامرزی گلباگ ء گلزار ء جاگہی بدنت و آبانت و ہما واجہ ہچبر نمیران انت۔ گوشی، منا انچ زرتگ گماں ہائی ء، نہ جند ء سمائیں نہ دنیائی ء، نہ درچکے نہ سارت و بزیں ساہگے، کجام رنگ راہانی تو راہی ئے۔ منی نام پرشتگ ہمک نیمگ ء، من قربان بہ باتاں تئی زیبائی ء۔ زر ء چول گیجاں منا ترانگ ء، تئی مست و پر کیپیں ورنائی ء۔ مروچی من جند ء چہ بیگانگ ء، اشیں تال گوں تو شناسائی ء۔ کسے جست بکن ناشریں قاضی ء، چیا دار ء دیما تماشائی ء۔ واہ قاضی، خدا بیامرز۔ منتوار شمئے، من دو شعر وانت۔ باز مہربانی واجہ دادشاہ۔ من واجہ مبارک قاضی شعرے درگیجاں تو دپی دیاں۔ او یک شاعر جوانے ایر کن، ما ہم گوش داریں، نان وریں، بلکہ پزور بئیں۔ جی، جی، انچو کنے۔ دروت و درہبات، شرپمندیں چاروک و گوشداروکاں، من اسحاق خاموش۔ ہر ہند و جاگہ نشتگ ات، وش و دراہ و سلامت بات ات، امروز بہار بات ات، گم و گڑتی مگندات ات۔ شرپمنداں، مرچی من شمارا گوں پر دردیں و ارسیگیں چماں شمارا یک دل پہ دردیں حالے دئیگ لوٹاں کہ بلوچی زبان ء مزن نامیں شاعر واجہ مبارک قاضی دوشی ماں کیچ ء بیران بوت۔ اے پہ بلوچی زبان و لبزانک ءِ ہمک دوزواہ ءِ ہاترا یک بدیں حالے۔ جی ہو، مبارک قاضی ہما نام ات کہ چہ آئی ءِ بنداتی کتاب زرنوشت ءَ بگر تا آئی ءِ گڈی کتاب ءَ یک حساب ءَ ہمک پدریچ ءِ، ہمک عمر ءِ جنی آدم، مردیں آدم، کماش، پیرین، نوجوان، ورنا، گونڈو، درستانی کرا قاضی ءِ شاعری گوشدارگ و دوست دارگ بوت۔ وتی سجہیں عمر ءَ مبارک قاضی جیڑہانی تہا ات۔ سوشل میڈیا ءِ زمانگ ءَ ہمک روچ گوں مبارک قاضی ءَ نوکیں کسہے ہمگرنچ کنگ بوت۔ بلے اے سجہیں جیڑہ و جنجال و ہمگرنچی و ہیڈ لائناں ابید مبارک قاضی ءِ نام و آئی ءِ شعری بستار، لبزانکی بستار ءِ تہا ہچ وڑیں کمی نیاتک۔ ما دعا کنیں کہ پاکیں ہاوند واجہ مبارک قاضی ءَ وتی رحمتانی ساہگ ءَ جاگہ بدنت۔ آمین۔ بھروسہ ایں کہ من روچے ودی پہ تو کایاں۔ واہ۔ بھروسہ ایں کہ من روچے ودی پہ تو کایاں، بلے پیر جوانی سرا بھروسہ نے۔ واہ۔ واہ۔ بگند آس روانی سرا کساس مگر۔ آس روانی سرا کساس مگر۔ بچار آپ روانی سرا بھروسہ نیست۔ واہ۔ History maker Balochi. History maker Balochi. زرا گوں لیب سمینا گوں تران چون وشیں۔ زرا گوں لیب سمینا گوں تران چون وشیں۔ من چے گوشاں اے دروچی جہان چون وشیں۔ من حضرت اسحاق خاموش ءِ بابت ءَ اش گوشت نہ کناں کہ بلوچی زبان ءِ توکا اسحاق خاموش یک انچیں نامے کہ مائک اگاں اسحاق منا اشی مان بلوچی تعریف کناں کہ اسحاق انچیں شاعری پربندی کہ انچیں الفاظ کاری کہ برے برے من جند سے حیران بی۔ اگر الفاظانی ذخیرہ من مبارک قاضی ءَ پدا شال کا لفظ جند نے دو مردما سکتا منیر کا بھی نے من دو مردمارا یکی غلام حسین شوہاز اور یکی است اے منی بزرگ اسحاق خاموش۔ اسحاق گفتگو کناں۔ اے باز سمجھداریں مردمے، فقیریں مردمے۔ نی بیا اسحاق، برے برے من چو جنجال باں نا۔ ملا فاضل، اچھا۔ چندے انچیں مئے سرا وقت گوستگاں کہ ما جیل بیتگیں۔ تربت ءَ مچ ءَ گڑا منا کمو وانگ ءِ ٹائم رستا۔ گڑا ما اولی برا بلوچی، اسحاق، کمو ما سہارا بدے۔ یکے بلوچی ادیب ءِ، یکے بلوچی گورنر چی ءِ۔ من بزاں مچ جیل ءَ۔ شمئے خیال ءَ مچ جیل سختیں جیل ءَ، بلے نا، اے سکیں نازرکیں جیلے۔ ما اگاں پدا ہم بلوٹاں زندگی توکا، من مچ جیل بہ واجہ گنجائش ہستے۔ اور من جیل زندگی وشیں چیا کہ 14 سال گل خان نصیر جیل ءَ گوازینتا۔ ما وتی جیل ءِ ہسٹری تربت ءَ مراد جان ءُ کئی کا فرید ادا۔ اور منی سجیں است ڈائری، اگر محمد عارف بلوچ ہم موجود ہیں، ہمائی معاف کنے، یکے دگہ گپ کنے، من دگہ شعری در واجہ ہوشام، اگہ شعرے وانت، من چاراں من دگہ شرترین درگی۔ درائیں جہان ءِ گوہر ات، گنجیں بلوچستان مئے۔ دنیا ءِ صد گنجیں دریں، گنجیں بلوچستان مئے۔ باگ ءُ بہارانی بچار، کشت ءُ کشارانی بچار، چلنگ ءُ ہاتم ماڑیا، ساوٹ کنارانی بچار۔ دراہیں جہان ءِ گوہر انت، گنجیں بلوچستان مئے۔ دنیا ءِ صد گنجیں دریں، گنجیں بلوچستان مئے۔ سوگند پہ ماتانی گوران، برجاہی داریں سنگران، ما گوں وتی داں گوہار ءِ گوہار، اسحاق کمبرو، ساربان ءِ سر ءِ ہوش، سہرا شتگ۔ ساربان ءِ سر ءِ ہوش، سہرا شتگ۔ ماری ءِ سرمچاراں، اسحاق کمبرو، جند ءِ براتاں وتی تیر باران کناں۔ جند ءِ براتاں وتی تیر باران کناں۔ مرچی ایں سرمچاراں بچار کمبرو۔ جند ءِ براتاں وتی تیر باران کناں۔ مرچی ایں سرمچاراں بچار کمبرو۔ کودکاں بل پت ءِ زیر پادان بی۔ کودکاں بل پت ءِ زیر پادان بی۔ کوپگ ءَ سوچ باراں بچار کمبرو۔ کودکاں بل پت ءِ زیر پادان بی۔ کوپگ ءَ سوچ باراں بچار کمبرو۔ نادراہ چہ ہم گیش بزگ تریں۔ نادراہ چہ ہم گیش بزگ تریں۔ یک نگاہے انارا بچار کمبرو۔ میزران پدا نیم مرگیں کشار۔ میزران پدا نیم مرگیں کشار۔ پر بہشتیں لوارا بچار کمبرو۔ چو مبیت سیوی غیرانی دستا رو۔ چاہے یاتگارا بچار کمبرو۔ من تئی نام گپت ءُ دو گٹ نوشتگ۔ من تئی نام گپت ءُ دو گٹ نوشتگ، چار پاسے کمارا بچار کمبرو۔ ءُ قاضی ءَ را دو گپ راہ دنیا بگوش، پاکیں پروردگارا بچار کمبرو۔ ہون ءِ لوہائیں ہارا بچار کمبرو، تنگہیں سرڈگارا بچار کمبرو۔ History maker Balochi. مبارک قاضی۔ بسم اللہ الرحمن الرحیم۔ اسحاق ءَ چہ رند من خاموش باں۔ اچھا قاضی صاحب، ما گندیں کہ ایدگہ ادبانی توکا، بلوچی لبزانک ءِ توکا ما گندیں کہ مئے ہما شاعر بوتگاں کہ آہاں یک زمانگے نبشتہ کتا، باز وش نبشتہ کتا، آ کہ استی پاپولر بوتگاں، نامدار بوتگاں، بلے یک وہدے اتکا کہ کماش بوتگاں، آہانی شاعری گوشے نزور تراں بوتا۔ بلے ما مبارک قاضی ءَ وانیں، ما زی مبارک قاضی ونتا، مرچی مبارک قاضی ءَ وانیں، گوشے مبارک قاضی ءِ شاعری روچ پہ روچ ورناتر انت۔ تو ایشی ءِ مطلب راز چی انت کہ قاضی صاحب ایشی ءِ دارگ، مینٹین کنگ ءِ بلاہیں؟ من ءَ چہ گیشتر اسحاق ایراد ءَ تو زانے۔ من زاناں، بلے تئی زبان ءَ چیا کہ تو وت بھی ہستے، ہمے بڑی پہ مردمے، تئی بھی توکا بھی انچیں شاعری زندگ انت کہ آ روچ پہ روچ ورناتر بوگان انت۔ منارا ہر کس گوشی کہ قاضی صاحب، تئی جند روچ پہ روچ پیر بوان، نزور بوان، بلے تئی شاعری روچ پہ روچ پزورتر و تواناتر بوان انت۔ بلکہ زی ڈاکٹر نسیم ءَ من اے گپ گوشتگ گوں کہ ما ہر ٹائم کم چو یعنی ڈپریشن یا بہ باں، کم فرسٹریٹ بہ باں، تو تئی شعر من گوش داراں، آ بھی عارف ءِ آواز ءَ۔ تو آئی وتی مسئلہ ہے۔ تو منا باز ریلیکس محسوس کناں۔ تو من گوشاں چونکہ ما ہچبر گوں وتی ایکسٹروورٹ ءَ شعر نہ بستگ، گوں انٹروورٹ ءَ بستگ۔ یعنی توکا چی شتگ۔ بلے چہ ظاہری گپاں تہا چہ پرشتگ و سر ظاہر ءَ تیار ءَ من۔ اگاں تو لوٹ ئے دل ءَ کش ءَ پیش دار ءَ من۔ دل ءَ کشگ ءَ پیش دارگ نہ بی نا۔ طبیعت ءَ ہم قاضی انٹروورٹ ئے؟ جی، من انٹروورٹ آں۔ تو ظاہر ءَ بگندے تو منی شاعری توکا بچار قاضی ہمیش تاب ءَ تو خدا ءَ شعر کن۔ اور باز مردم ہست انت، بیگ، محمد بیگ گونیں مردم گوشی کہ بلوچی شرتریں شعر انت۔ کہ ہچ نہ گوشتہ، باز گوشتہ۔ باز گوشتہ، باز گوشتہ، باز گوشتہ۔ ندارگ سازی باز گوشتہ۔ اچھا، دگہ چیزے ہم قاضی صاحب ما گندیں، چو غالب گوشی کہ اور بھی دنیا میں سخنور بہت اچھے کہتے ہیں کہ غالب کا انداز بیاں اور۔ قاضی وتی بابت ءَ ہم گوشی کہ چشیں قاضی یے کہ مبارکیں، پدا مشکل ایں کہ ودی بہ بیت۔ من ترا ساری گوشت کہ غالب من شروعات ءَ چہ ونتا، بندر ظاہر اثر بڑا امپیکٹ اثر ءَ گوشگ ءَ نا، است نا۔ اثر است نا۔ ما اے چیز ءَ جست ءَ کنگ لوٹاں کہ ادا شاعر باز رند ءَ مردم منی پیمیں نزانتکاریں وانوکے جیڑگ ءَ لاچار بیت کہ نرگسیت ءِ چو شام گندگ ءَ کہ یا نا؟ بزاں تو کہ آگا، تو کہ بات کہ من چیزے ریکارڈ کنگ ءَ اتاں، من گوشت کہ من ایشی ءَ چہ نام ءَ بریجاں، پدا آخر ءَ من گوشت پدگوات۔ پدگوات، جی ہاں۔ تو مطلب اے ہم گوشت کہ یوٹیوب ءَ من وتی چینل ءَ شروع کناں، پدگوات ءِ نام ءَ من وتی بکواس کناں۔ قاضی صاحب، ما گندیں کہ بنداتی زمانگ ءَ تو ردانک نبشتہ کنگ ءَ ئے، شریں ردانک نویسے، منی تاک بلوچی ءَ ہمک ماہ چاپ۔ بلے لہتے مدت ءَ ما گندیں کہ قاضی ءَ گوشے ردانک اجازت کتگ۔ نہ، چوش نہ۔ من ردانک نویساں، من وتی سفرنامہ نویسگ ءَ یاتاں گوں سفر بستہ۔ واہ، واہ۔ من وتی زندنامہ تو قصہ بندات بی، آئی ءَ است نبشتہ کنگ ءَ۔ معاف کنے واجہ، پہ منی آ تلفون ءَ کہ من پکش کنگ اتاں، تلفونے آتک۔ ما ساعت ءَ گڑا شمارا کاراں برزا۔ ہر کسی گپے ہبرے ءَ ما شما دیوان ءَ داریں تا واجہ پارئی شام وارت، ہمے ساعت ءَ پدا کہ وصل بی۔ واجہ دادشاہ تو گوں واجہ اقبال، واجہ پیروت اگہ شعرے وانے گپے جنے، میکروفون آزاد ایں۔ جی واجہ، کموکے لرزگ ایں، بلے تو پدا آزمائشی کن، چاراں تئی توار کئے۔ توار نہ ات؟ ہاں؟ بہتریں، انو بہتریں۔ انو توار کئے؟ انو شر، بلے باز جی، ہاں، انو واشیں۔ باز بوشت ہے۔ استاد باز ما انو میکروفون بنداں۔ دروت و درہبات و سلامتی ء نیکیں واہگ پہ وتی واجہیں برات و دوستاں، ہرچی کہ شما مارا گندگا ء مئے توارا اشکنگا ء، اللہ شمارا وش و وشدل بکاں۔ مرچی منی وشبہتی کہ بلوچی سیاہگ ء نامداریں استاد و لچہ کار و زانتکار ادا منی گورا یکجاہیں و شمے گوما ہم مئے دیوان برجاہیں کہ استاد پارئی ء اے جہد کتگ و مارا شمارا دیم پہ دیم کتگ۔ واجہ من توار پیداگیں؟ جی، و استاد وت تئی توار پس کلاسیں، برابریں۔ سلامت و وشنام باتے منی واجہ، واجہ اسلم زین الدینی، من ناکوزتک۔ اللہ شمارا سلامت و وشنام بکاں۔ واجہ ما چے پیش بکناں، منا چوک پیش ما بدے، ما آمادہ کوشش کناں چیزے بگوشاں۔ نہ، یا نوکیں مردم آتکا، یا گونڈکیں چمشانکے شمئے مرچی راسک ء پروگرام ء بارے ء دو سے دمان اگہ گپ بکنے، رند ء وتی یا شوکیں شعرے بوان، دیوان تئی وتیگیں، تو مردم تئی وتی خاصیں مردم اندرو، تئی دعاگواں۔ منتوار۔ مروچگیں راسک ء دیوان، انچو کہ شما بازیں چیزے بلکیں دیتگ و گوش داشتگ و کہ بزاں سیاہگ ء راست نویسگ کہ لہتے ورنایاں در برتہ، ہماہانی ہما کارنامہ دئیگ و آہانی دلبڈی دئیگ ء واسطہ بزاں شاہ گپتار استاد عابد آسکانی اتکگا، استاد پہرئی چہ پہرہ و واجہ میر جان میر چہ چہبار، واجہ طارق حسین ہوت و ماسٹر رشید صاحب، پیشنا چہ ہم بازیں واجہاں و ہمود مردم باز جہد کوشش کتگ، سیاہگ 21 نفر ء در برتگ، اشاں ماہگون و آہاں دلبڈی بیت و ہمے امید کت سنگتانی گوں ہمے دزبندی کہ کار انگا دیما برگ بہ بیت و سنگتانی کول و ہمے دیوان آسر کت و آخر پدا وتی ادارہ بنجاہ واجہ رفیق راہدار ہم واحد وداری استاد پہرئی واجہ میر جان میر و باز دگہ سنگتاں مئے برات و دوست و واجہاں دیوان ء واجہ۔ توار کیت، بلے چو کلوکے پروش من توار پیداگ واجہ؟ کموکے پروش پروش۔ ہلو، واجہ من توار پیداگیں؟ جی ہو، انی بہتریں۔ بلے پروش پروشی ہستیں چو کلو۔ شما چار جای۔ ہاں، انی بچا بہتر چوش ما کمو کنزانا۔ جی ہو۔ جی، یہ ساعت نہ، نہ، پدا ہراب بیت۔ پدا ہراب بیت۔ بلکہ اودا شر، نہ، نہ، شر نہیں، شر نہیں۔ نی من توار بہتر ہے؟ کلو توار انی پیداگیں بلے لرزی۔ چو وش وش نہ۔ ہاں۔ گڑا واجہ پارئی تو منی موبائل ء شر کن، ہمراہ اول ء بہتریں بلکیں۔ شما یہ ہمراہ اول نہ بیگے واجہ گوشی کہ توار شر زبر نہیں۔ اے ساعت ء گوشے کلوکے بہتر بی استاد، تریں تو گپ کن، تریں یہ شعرے بوان من چاراں چطور بی۔ بلے۔ ما مرچی دیوان ء ہم ہمے شعر ونتا، ہمے شعر ء واناں۔ جی ہو، جی۔ داں یک و دو روچ ء ما شعر گوشاں، داں یک و دو روچ ء مئے یکجاہی، داں یک و دو روچ ء مئے نام و توار، داں یک و دو روچ ء مئے ہمراہی۔ چمن پیسر بازیں سید و پازل ء پیمیں شاعر اتکگ۔ چمن واجہ پارئی میکروفون بند بیت، میکروفون ءَ پدا پچ کنے۔ واجہ پارئی میکروفون بستہ۔ مارا یاد بکاں، پرچے کسے مارا یاد بکاں؟ دزگٹیں زمانگ مئے واسطہ وتی وہد ءَ چیا برباد بکاں؟ داں یک و دو روچ ءَ ما شعر گوشاں، داں یک و دو روچ ءَ مئے یکجاہی، داں یک و دو روچ ءَ مئے نام و توار، داں یک و دو روچ ءَ مئے ہمراہی۔ اے لچہ کہ ما شمارا گوشت، اے رندگیری ما کتگا چہ واجہ ساحر لدھیانوی ءَ کہ ہندوستان ءِ نامداریں شاعرے، ما آئی ءِ شعر ءَ چہ رندگیری کتگا واجہ اشی تہا۔ باز مہربانی، باز مہربانی، منت وار واجہ۔ آواز شر پیداک واجہ زین الدینی؟ بری بری شریں، بری بری کلوک پروش پروش بیت، یعنی شر پکائی ءَ نہ۔ منی شعر شما شر اشکت نا؟ جی ہو، گیشتریں باریں اشکت۔ بلے۔ اللہ شمارا سلامت بکاں۔ سعد، بیا یک شعر۔ ہاں؟ ہاں، شر، شر۔ بلے۔ نی واجہ، دگہ سنگتے کسے اگہ کئے یک شعرے وانیتے ہم بیایتے۔ او، جی، واجہ زین الدینی شمارا منیگی ہرچ کارے ہم ما حاضر ہاں واجہ شمے، بالکل۔ باز مہربانی ہوت، ضرور تئیگی ہمیشہ مارا کار بی، زندگ بات ات، ما شما پدا ہبر کنیں۔ انشاءاللہ، وش و وش دل و وش نام بات۔ ما پاریا۔ زانے ادا مردم درو درنگاں، پہ ہمی نیٹ نیست ہچ دابا۔ نہ گڑا تو چو کن واجہ پارئی، واجہ پارئی تو چو کن گڑا نقشہ چو کش وتر گوں مسقط ءُ عمان ءَ ہور کنے نا، چستی کن پیشن ءَ گوں عمان ءَ ہور کن۔ مسقط و عمان آپن بلاہیں زر لوٹی۔ نہ، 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 من گوں وتی پیشن ءَ زورے، پیشن ءِ نقشہ ءَ ہور کنے گوں عمان۔ نہ، ادا ایشی شر، من آتک ڈن شر۔ ایشی یعنی درو درنگ، ہر کس ما اوکشی زیری تی پاد کے اوشتی، تاری، تاری یا جاگہ درگیجی گڑا انچو کنے گڑا۔ باز مہربانی۔ ہاں، ہاں۔ ہمراہ اول بہترین، من ہمراہ اول ہم دارم۔ گٹو وتی کا نصب۔ نصب کا زود دے۔ یک کی ہم شر بی بی، آدگہ درو شر۔ وش، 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 وش۔ دگہ سنگت شما تنا دگہ گپے بکنے، من دگہ یکے درگیجاں شعری چیزی پہ شمارا بگوشی۔ اگہ شمارا کسی را جستی چیزی چہ استاد برجان و دگہ لہتے سنگت چنا دیما آتکگا۔ بازیں مردمے چنا دیما آتکگا ہمدا نشتگا۔ و اشان یک یک ہر کجا می چی بو من گوشانی گڑا شعری چیزی بگوشی۔ پچی یک دیوانی ہم قاضی بابتا گرگ بو، یعنی گیشتر قاضی چیه، بلے نیمون دگہ چیزی کتے قاضی، مثلا پرسی دیوان داشتگا۔ کدے شما دیست استاد عابد نشت کت نہ کو، شت ملکا۔ بلے دگہ برجان مارا نشت، ما آتکے دا برجان گورا آو۔ کایاں، کایاں۔ شروں کو توریگ دور ہم نندتاں، گپ و دیوان کنتاں، بلوچی شعر و شاعری باز وش کو۔ آو، استاد برجان گوشی لاچے گوشی دیوان کنے، بلے من بعد انچو درنگ بوشتاں، تا شما باش کنی۔ جی، آو، گڑا نیم ساعت، 30، 35 دقیقہ تا وشکیں پروگرامے اڈ کن، رندا بنندے استراحت کنے، گڑا بندی کنے۔ نو گڑا بنگیج کنے، شو توار روگی۔ گڑا یک پاگواجہ بکنے دیوان گپ دیم۔ آو نند تک استاد گڑا۔ تو جارچینی بکن۔ پاگواجہ برجان بلوچ او جارچین واجہ میرجان میر او دگہ آو دیوان استاد برجانی پترائیں۔ چی پاگ واجہ نہ؟ تو ای پاگا دار کن دور داں۔ او حاضریں سنگت حسین داد، واجہ رفیق راہچار، منظور داد، سرمچار زبیر زیب، باز کلمتی، فرہاد، استاد چک، سعد، استاد چک، وداری کہ شما درستی زانیت، مہراب برم، حافظ ظہیر، استاد سہراب، سہرابی، تاج محمد، شیر محمد پورکی۔ او بنگیج، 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 گیشیں گپاں بیل دگہ۔ بنگیج۔ اے ضبط بیگا۔ ادا ضبط بیگا۔ بیت شما چندہ ہم زیر کش۔ ادا ضبط بیگا۔ او شر۔ گڑا دنا وہدے یک چیزے بگوش استاد، واش گوٹی نہ گوشے، یک چیز کو کم کن۔ میر جان۔ آؤ۔ بنداتی کن منی گمان۔ گوں ہدائے پاکیں ناما۔ دروت و درہبات، مروچی۔ توار پیداک ئے؟ جی ہو، توار برابر ہے۔ بابا برجان ءِ پلیں پتر ءَ نندوکیں دیوان ءِ پاگواجہ استاد برکت برجان ءِ دیوان ءِ چو کلوکے ٹیلیفون دور ہیں، میکروفون دور ہیں، واجہ پارئی میکروفون ءَ نزیک تر بار۔ توار نہ، توار برز کن۔ واجہ زبیر زیب، واجہ معاذ کلمتی، واجہ استاد محمد پارئی، نہ، تئی توار برابر انت، مثل کہ ٹیلیفون چہ واجہاں دور انت۔ بیا ہمبل و بیا ہمدل و بیا ہمسر و ہمکار، گالانی رزین ءَ پہ تو گلکار و چکنکار، گال بنگش و گال آسر انت بودشت بہار ءِ گال یا پدا گیج کناں ناما ہما بنگش ءِ گالیں۔ گوش بدار بہان گوں ناما، گوں ناما جہان پروریں مہران و پہلکار، ساڑایگ ہدا کرزیت جہانانی جہان ءِ، رودینوک انت بے کچیں بخشوک انت و مہرار، مزروچ گہے واجہ انت بے جیڑہ و بے تران، تئی ہزمتا دست بستگ کمک ءِ تئی واستار، تچکیں راہ و رہبندا مئے رہدربریا کن۔ بزاں ہما راہی ءَ کہ تو لوٹوک ئے، تچکیں راہ و رہبندا مئے رہدربری ءَ کن۔ آیانی راہا اناں کہ زہر ءِ سرا ساہیل، نہ آیانی راہا کہ وت گار انت و گمسار۔ نی بوان، نی چے بوان؟ نی بوان بے کچ و آریپ زبانے، یا گوں دل ءِ منوگرے و بوہیریں گوشدار۔ یک چاپ پہ وتا بجنے۔ وش، وش، زبردست۔ دیوان ءِ بندات ءَ یک ورنائیں لچکارے چہ بریسے ءَ بند ءَ۔ آئی ءَ توار پر کنیں، آ کس نہ بید معاذ کلمتی ءَ۔ ماشاءاللہ۔ بیا ایشی ءَ زور ادا بوشت بوان۔ بیا۔ ایشی ءَ زور بوان۔ ایشی ءَ زور۔ نہ، نہ، بل نہ، ایشی ءَ زور تئی توار برو۔ آؤ۔ آواز شنگ بیگ، آواز شنگ بیگ۔ مبارک قاضی اجازت۔ نہ، نہ، اے توار نہ رو، نہ۔ نیت شمئے چوشیں مچ۔ نمیرانیں واجہ بابا قاضی ءِ دستونکے کہ دلگوش، دلگوش۔ نمیرانیں واجہ بابا، نمیرانیں واجہ بابا، نمیرانیں واجہ بابا قاضی ءِ دستونکے کہ، نمیرانیں واجہ بابا قاضی ءِ دستونکے کہ کوچگانی جنگ، کوچگانی جنگلانی درچک و دارانی گمے۔ واہ واہ۔ ہر بلوچ ءِ زہگ، ہر بلوچ ءِ زہگا وتی ڈن و ڈگارانی گمے۔ کوچگانی جنگلانی درچک و دارانی گمے۔ ہر بلوچ زہگا وتی ڈن و ڈگارانی گمے۔ ما نیاریں سارت و گرم و توپان و قہریں شرتگاں۔ آ کہ کوہا رپتگاں سرمچارانی گمے۔ ما نیاریں سارت و گرم، توپان و قہریں شرتگاں، آ کہ کوہ ءَ رپتگاں سرمچارانی گمیں۔ پہ وتی ڈیہہ ءَ قطار بنداں گوں شیری زہرگا، ماں گیاباں بور تاچیں شہسواراں۔ ما کہ ماتیں گلزمین ءِ دردواریں پسگیں، پہ وتی جند ءَ نہیں مارا ہزارانی گمیں۔ مارا قاضی سرڈگار ءِ کلیں موسم دوست باں، ساہگ و ساچان و گم تبد و لوارانی گمیں۔ مارا قاضی سرڈگار ءِ کلیں موسم دوست باں، ساہگ و ساچان ءِ گم تبد و لوارانی گمیں۔ بلوچی زبان ءَ، بلوچی جہد ءَ، بلوچی جنز ءَ یک نوکیں رنگے بخشائگ ءَ انت۔ نی اے دم ءِ درگت ءَ یک شاعرے پدا چہ بریس ءَ توار پر کنیں۔ بریس، یک گپے گوشگ لوٹاں، بریس چو پیشنیگا شاعر رودیں ملکیں۔ زبیر زیب۔ پچ کے، پچ کے۔ تو برو۔ ہاں، برو، برو، برو۔ شعر چی وڑائیں؟ فقط توار کاروان جہد منزل ءَ نرسی۔ کاروان جہد منزل ءَ نرسی، داں کہ دردے منی دل ءَ نرسی۔ کاروان جہد منزل ءَ نرسی۔ نبی، ادا کلب ہاؤس نبی۔ ہاں سر۔ شعر چو اے وڑائیں، کاروان جہد منزل ءَ نرسی۔ کاروان جہد منزل ءَ نرسی۔ کاروان جہد منزل ءَ نرسی، داں کہ دردے منی دل ءَ نرسی۔ شپ چراگانی ہم سفر بوتا۔ شپ چراگانی۔ شپ چراگانی ہم سفر بوتا، بالوئے انگتا گل ءَ نرسی۔ داں کہ دردے منی دل ءَ نرسی۔ پل گیمرتگاں دل ءِ باگا۔ پل گیمرتگاں دل ءِ باگا، نندگا جاہے بلبل ءَ نرسی۔ داں کہ دردے منی دل ءَ نرسی۔ او سرجمیں گیدی ءَ بشوہازی۔ سرجمیں۔ سرجمیں گیدی ءَ بشوہازی، شے تئی مہر آنل ءَ نرسی۔ باز وش۔ داں کہ دردے منی دل ءَ نرسی۔ چون منی زہیر کیگد ءَ زوراں۔ چون منی زہیر۔ چون منی زہیر کیگد ءَ زوراں، سوت ءِ الہان تا نل ءَ نرسی۔ چون منی زہیر کیگد ءَ زوراں، سوت ءِ الہان تا نل ءَ نرسی۔ داں کہ دردے منی دل ءَ نرسی۔ کئے مبا مند مبارک ءَ گوشتا۔ قاضی ءَ۔ کئے مبا مند مبارک ءَ گوشتا، قاضی ءِ شعر پازل ءَ نرسی۔ داں کہ دردے منی دل ءَ نرسی۔ کرنے گوستگ تئی زبیر زیبا۔ کرنے گوستگ تئی زبیر زیبا، واہگ و مہر منزل ءَ نرسی۔ کاروان جہد منزل ءَ نرسی، داں کہ دردے منی دل ءَ نرسی۔ شمئے منت وار۔ باز وش، باز وش۔ اے ورنائیں لچکار، ورنائیں نوک آمدیں، باز ہم مشہور۔ اے شہرا کور سروک انت و کور راہ دربر۔ اے شہرا کور سروک انت و کور راہ دربر۔ گلگ کنے شر نہ کنے شر، چراگ تہنا۔ تہنا۔ نی ادا بلوچستان ءِ کنڈ کنڈ ءَ ورنا، نوگل، زانتکار، کواس، شاعر نشتگ انت۔ نی بلوچستان یک آبریچی توکا، آبریچی یک لچہ کاری توار پر کنے کہ اودا مہراب برمی رودینتگ، اودا محمد ارباب زادہ رودینتگ۔ یک نوگلیں ورنائے عابد زہیر۔ عابد زہیر۔ باز وش، باز وش۔ جانی۔ نگبخت بس توار برز کنے نگبخت۔ بلوچی توار۔ ہاں؟ اودا ہمشی توار کم۔ ہندا خدائے نام ءَ من روچ و شپ تئی امیدا نشتگاں۔ روچ و شپ تئی امیدا نشتگاں۔ تئی روک نگاہانی دیدا نشتگاں۔ ایوکاں دنیا ءِ ہچ کندیلیں چراگاں، ایوکاں دنیا ءِ ہچ کندیلیں چراگاں، جیڑاں زرداں من وتی بند بند داگاں۔ دیوے نیاں چو ازیدا نشتگاں، تیروک نگاہانی دیدا نشتگاں۔ وطن دوستاں چو ضمیر زندگ۔ یک رندے گوشی زیت تمام بی، دو رندے بگو۔ تیروک نگاہانی دیدا نشتگاں۔ وطن دوستاں چو ضمیر زندگیں، دوست تیو انگت زہیر زندگیں، بشارتیں کہ مرگ شہیدا نشتگاں۔ معلومی ءِ گیوارا جیگے کلکشان، آدینک انچو گل پلگر دکان۔ محکم من چو مفیدا نشتگاں، روچ و شپ من تئی امیدا نشتگاں۔ دراہاں تئی یات سوز سخت منا، زاناں گار باں اشاریں بہت منا۔ گنوکیا گور جتا عابد مریدا نشتگاں۔ مارتگ دنیا ءِ ہر گم وشی و عذابی، مارتگ دنیا ءِ ہر گم وشی و عذابی، وش نیات شہر موسم پہ ہرابی۔ وشی پہ تئی روچ ءِ عیدا نشتگاں۔ داد کن مہراں وتی منا تئی متاہاں، شہر دستا یک برے بس من تہنا۔ مہر ءِ تئی من دردانی ہریدا نشتگاں۔ روچ شپ تئی امیدا نشتگاں، تئی روک نگاہانی دیدا نشتگاں۔ منت وار۔ باز وش، باز وش، باز وش۔ اے نوجوانی گشندہ و بلوچی زبان ءِ لچکار۔ میر جان پدا۔ راج انت وتی کردانی زرا بوتگ انت چیرا۔ راج انت وتی کردانی زرا بوتگ انت چیرا۔ راجے دگہ حال لیپگ و راجے دگہ آچار۔ باز وش۔ اشت واجہ عابد زہیر۔ معلوم ءَ واجہ عابد زہیر ءِ ملک ءِ نام نہ گپتگ ات، چہ گرمبیٹ ءَ۔ انچو واجہ مہراب براں سلامت و ہست و ابدمان باتیں۔ نی دیما ترنے پدا بریسا۔ پدا بریسا، چونکہ بریسا ما گوشت کہ چو پیشنے گا جہد رودینوکیں و لچہ کار رودینوکیں ملک۔ واجہ منظور داد۔ منظور داد، زبردست۔ منظور داد۔ سرونگی دستیں۔ ایشے مریض ہم بیچارہ، بلے پدا ہم اے دیوانہ، شمے مہر و اے دیوانانی بلوچی زبان دوستی۔ نہ، نہ۔ پدا گوں ہمے نادراہیں جان سرونگ دستیں انتی و ادا وپتہ، بلے پدا ہم شعرا وتی وان، وتی سرزمین ءَ ستا و ساڑائیت۔ شمئے اجازت ءَ چہ اگر آواز برز مہ بیت، چو حالت نہ گی۔ مجبور۔ چار بندے کہ نگاہاں نگرہیں یاتے کماتا۔ نگاہاں نگرہیں آسے کماتا۔ نگاہاں نگرہیں یاتے کماتا۔ دلا تئی نام زرتا عاشقی کاں۔ نگاہاں نگرہیں یاتے کماتا۔ دلا تئی نام زرتا عاشقی کاں۔ ماشاءاللہ۔ دیم شعرے کہ گمانا زندگی اجگیں بلورے۔ گمانا زندگی ہجگیں بلورے۔ گمانا زندگی اجگیں بلورے۔ گوں سنگاں سانگ زیری سنگتی کاں۔ ماشاءاللہ، گوں سنگاں سانگ زیری۔ شعر ونتا، بلے پدا وانانی۔ ما کئے گوشیت واہگ ءِ سنگر شمشتگاں۔ ما کئے گوشیت واہگ ءِ سنگر شمشتگاں۔ ما کئے گوشیت واہگ ءِ سنگر شمشتگاں۔ وتی زانگانی مادنیں سیمسر شمشتگاں۔ باز وش۔ ما کئے گوشیت واہگ ءِ سنگر شمشتگاں، وتی زانگانی مادنیں سیمسر شمشتگاں۔ او آجو بہ بیت جنگلے مرگانی نیتا۔ آجو بہ بیت جنگلے۔ آجو بہ بیت جنگلے مرگانی نیتا۔ دیریں وپا ءِ شانتلاں شنگر شمشتگاں۔ باز وش۔ آجو بہ بیت جنگلے، آجو بہ بیت جنگلے مرگانی نیتا۔ دیریں وپا ءِ شانتلاں شنگر شمشتگاں۔ زبردست۔ او دل رلتگ مدامی ہمے یات ءِ مانگشا۔ ہاں۔ دل رلتگ مدامی ہمے یات ءِ مانگشا۔ امروز ءَ بے نوائیں تب ءِ در شمشتگاں۔ زبردست۔ و اے شعر ءَ گوشدارے کہ داں سستہ عمریا وتا بازار پلوا۔ داں سستہ وتا۔ داں سستہ عمریا۔ داں سست عمریا وتا بازار پلوا، اچ ما مئے میتگاں اوں دلبر شمشتگاں۔ زبردست۔ گڈی شعرے کہ گژن و درآمدی و دگہ لاتے قصہاں۔ گژن و؟ گژن و درآمدی و دگہ لاتے قصہاں، ما داد کئے گوشی وتی ہمسر شمشتگاں۔ زبردست۔ ما وتی زانگانی مادنیں سیمسر شمشتگاں۔ منتوار شما۔ باز وش۔ مریض ایں، سرونگ دستے ایں، بلے پدا وتی کو وتی لچے وان۔ ہاں، شر۔ یکے منا گوشیت گنوک۔ یکے منا گوشیت گنوک، یکے گوشیت شپتال۔ منی میار اش انت کہ من وتی زبان ءَ گپ جناں۔ جی۔ پدا بگوشی، پدا بگوشی۔ یکے منا گوشیت گنوک، یکے گوشیت شپتال۔ منی میار اش انت کہ من وتی زبان ءَ گپ جناں۔ البتہ مئے ملک ءَ گوشاں چپتال۔ او چپتال گوشاں، شپتال گوشاں۔ او شپتال۔ گنوک۔ اش ات واجہ منظور داد۔ نی یک شاعر استاد برجان توار پر کنیں کہ چابہار بلوچی لبزانکی گل بہ بی شر، راسک بہ بی شر و جاسک بہ بی شر۔ اے واجکار، اے ورنا گوں دلپاکی ءَ ہور انت۔ اے گپ زانگی انت کہ اے جہد ءَ دلپاکیں مردماں وتارا تا گڈسر ءَ داشتگ۔ اشانی اے مردم کس نہ انت بید مہراب برم ءَ چہ گرم بیٹ ءَ۔ توار پر کنیں۔ زبردست۔ من آ دیم گوشتہ، اے دیم۔ آ دیم گوشتہ۔ تئی ہمک مانا بہاری موسم رنگا۔ تئی ہمک مانا بہاری موسم رنگا جنت کپوتی۔ تئی ہمک مانا بہاری موسم رنگا جنت کپوتی، نالگ و کوکوئی شپ درنگا جنت۔ ابرہیں بالادے نموڑینتگ تئی زدے تیراں۔ ابرہیں بالادے نموڑینتگ تئی زدے تیراں، تئی گام ابابیل چہ دوزہ سنگا جنت۔ پد نکنزاں کنگریں ورنا داں وتی عہدا، صد نوا میتگے ورنا شیرگ و بنگا جنت۔ لاتے میتگ زندے پہ چنڈ نان ءَ مرائیگیں۔ بزگریں زند اینگ و وانگا جان۔ او رستگ و ورنا انت پشپدیں پیریں پتانی۔ رستگ و ورنا انت پشپدیں پیریں پتانی، دست ہالیگا گوں گلورا ٹیٹی و کنگا جان۔ نیست کجیں مہراب زندگیں مردے در و دورا۔ نیست کجیں مہراب زندگیں مردے در و دورا، دور کن کئے پانکے وتی غیرت و ننگا جان۔ او کپوتی نالگ و کوکو اے شپ درنگا جان۔ منت وار۔ باز وش، باز وش۔ دگہ بگوشاں؟ او۔ من وہدے زندگاں تئی بیکانی بو سما بکپیت۔ من وہدے زندگاں تئی بیکانی بو سما بکپیت۔ زندگوں زندے پہ تو سازوں داں تئی تبا بکپیت۔ کجا ارواہ گوں ٹہلیں داباں۔ کجا باپتے گوں ہمبازاں دپا بکپیت۔ در مکپتینے مسافر اے عہد باطنی ستکا۔ در مکپتین ئے مساپر، یہ راہ شپا بکپیت۔ گرس کتگ مرگ ءِ شیرکنیں نام و کچلیں تاماوا۔ گرس کتگ مرگ ءِ شیرکنیں نام و کچلیں تاماوا۔ من گوں کونڈے ہڑیناں اگاں دست چبا بکپیت۔ زبردست۔ محکمیں گپچلاں کئے کشیت ترا بزگیں مہراب؟ محکمیں گپچلاں کئے کشیت ترا بزگیں مہراب؟ اناگاہ زند تئی بزیں بیکانی تلا بکپیت۔ واہ۔ زندگی زندگوں زندے پہ تو سازوں داں تئی تبا بکپیت۔ باز وش۔ باز وش، زبردست، زبردست۔ ہیلے کہ چنے مجتی ہمراہ بیتی زندے۔ سید گوشی، ہیلے کہ چنے مجتی ہمراہ بیتی زندے، نیک زانتی ءَ امباز و ببے نیک گوش و نیک کار۔ باز جوان، باز وش، زبردست، مہراب بہرام۔ شاعر گوشی، اگہ شما بزانت، ما کیا توار پر کناں؟ اہدی لچکارے گوشیت، ما کیچ ءِ چنال ءِ ساہگا ایر ات منی میان ءِ سرا۔ مئے مہمان، ہاسیں مہمان واجہ غلام حسین داد چہ کیچا۔ باز وش، باز وش۔ غلام حسین داد چہ کیچ۔ ایشی ءَ بزیر۔ نہ، نہ، ترا پاد نہ کن۔ بخت تو چی چو نازک تر ئے۔ او بارے۔ شریں؟ او شر۔ دستونک ندر انت پہ رفیق راچار ءِ نام ءَ۔ شمئے اجازت ءَ چہ ردی بہ پہلی لوٹاں۔ شاعرے یا دیوانگ گوں زمین ءَ بندوکیں۔ زمین ءَ بندوکیں۔ گردی جنگل ءَ شوانگ گوں زمین ءَ بندوکیں۔ بلے۔ گلزمین ءِ ہر بچیں جنگے ءَ گوں چیر و سر۔ ہاں، گلزمین ءِ؟ گلزمین ءِ ہر بچ انت جنگے ءَ گوں چیر و سر۔ گلزمین ءِ ہر زادگ گوں زمین ءَ بندوکیں۔ چرپیں نان تئی کہ تو راج ءَ جت وتی سودا۔ چرپیں نان تئی کہ تو راج ءَ جت وتی سودا۔ ہشکیں نان و مئے چانگ گوں زمین ءَ بندوکیں۔ چرپیں نان تئی کہ تو راج ءَ جت وتی سودا۔ ہشکیں نان و مئے چانگ گوں زمین ءَ بندوکیں۔ مکتب ءِ مئے ہر وانوک پہ زمین ءَ شیدائیں۔ مکتب ءِ مئے ہر وانوک پہ زمین ءَ شیدائیں۔ ہر سبق کہ مئے وانگ گوں زمین ءَ بندوکیں۔ زند ءِ گڈی مئے واہشت گلزمین ءِ ہاک انت بس۔ زند ءِ گڈی مئے واہشت گلزمین ءِ ہاک انت بس۔ لوٹ و مئے دل ءِ واہگ گوں زمین ءَ بندوکیں۔ توکل ءِ تہی دارگ سنگر ءِ تئی مٹاہگ۔ توکل ءِ تہی دارگ سنگر ءِ تئی مٹاہگ۔ تئی روگ تئی آہگ گوں زمین ءَ بندوکیں۔ صدقاں اے سیاہیں شپ باندا رژنے پدر کن۔ صدقاں اے سیاہیں شپ باندا رژنے پدر کن۔ شپ چو روکیں پروانگ گوں زمین ءَ بندوکیں۔ زندگی ءِ ہر درد و ہر گم انت بلوچستان۔ باز وش۔ زندگی ءِ ہر درد و ہر غم انت بلوچستان۔ داد ءِ زند ءِ ہر ترانگ گوں زمین ءَ بندوکیں۔ شاعرے یا دیوانگ گوں زمین ءَ بندوکیں۔ گردی جنگل ءَ شوانگ گوں زمین ءَ بندوکیں۔ باز وش، باز وش، باز وش۔ آ کہ شر وانی تہ سوب وانی گوشتار۔ دگہ کہ او چاراں۔ دستونکے کہ آگہیں اوستانی درچک ویرانیا وابے بجاں۔ آگہیں اوستانی درچک ویرانیا وابے بجاں۔ ساربو سوچ یلدہی نادانیا وابے بجاں۔ آگہیں اوستانی درچک ویرانیا وابے بجاں۔ ساربو سوچ یلدہی نادانیا وابے بجاں۔ ہر کسا گند بوتلے گوں ماں تیابا پانگیں۔ ہر کسا گند بوتلے گوں ماں تیابا پانگیں۔ نیست چوشیں ہم شاعرے مہکانیا وابے بجاں۔ ہر ہمک پاسا مریدا داگ داتاں بند بوگ۔ ہر ہمک پاسا مریدا داگ داتا بند بو۔ بہت کپتا چاکرے گوں آنیا وابے بیا۔ ہر ہمک پاسا مریدا داگ داتا بند بو۔ بہت کپتا چاکرے گوں آنیا وابے بیا۔ زندگی انچو بلوچے زنگ گپتا گپ نبی۔ واہ، واہ۔ زندگی انچو بلوچے زنگ گپتا گپ نبی۔ دراہ یا وابی بجاں۔ ارزی گوناپا گرے، مراپا گرے، ماہا گباری گٹکاں۔ تو بکا ظاہر وتی پیشانیا وابی بجاں۔ اے دل انت مہر و وفا ء داد دردانی گسیں۔ اے دل انت مہر و وفا ء داد دردانی گسیں۔ انچو ہم ساکم نہیں ارزانیا وابے بجاں۔ سار بو سوچ یلدہی نادانیا وابے بجاں۔ باز جوان، منت وار، منت وار۔ باز وش۔ منظور پیسرا وانت، ادرو داداں، خدای داد۔ اے خدای داداں، اے زمین داداں بہرحال۔ باز جوان، باز وش، زبردست۔ اگاں شما اے جہد ء تہا اشکنوک ء منوک ات، گڑا پہ واجہ سہرابی یک چاپے بجنت۔ اگاں شما اے گپ ء منوک ات کہ اے جہد ابید شاعری و نبشتہ کاری ء مارا اے جہد ء تہا تامر ساچ لوٹی، ترا لوٹی، تاککار لوٹی و اے پڑ ء ہزمتکار لوٹی، گڑا پہ واجہ شیر محمد پرکی ہم چاپے بجنت۔ گوشیت ملا مدام دیما۔ گوشیت ملا مدام دیما، نجنت پشتا کسی زنگا۔ جی آر ملا۔ نی دیوان ء تہا مئے پلیں پشن سر اتکگ۔ پشن ء تہا یک گپے من گوشگ لوٹاں۔ پشن ء تہا ہنچیں مردم ہستیں کہ ما یک روچے، یک زمانے، یک دورے کہتیں کہ ما پہر بندیں کہ بلوچستان ء چم و چراگ اے آبریچ ء وتی دامن ء جاگہ داتگ انت۔ پہ پشن ء یک چاپے بجنیں۔ یک شاعرے، یک لچکارے توار پر کنیں کہ گوں دلپاکی ہم تژن گوشیت، ہم دستونک گوشیت، ہم سیاہگ ء جہد ء کنتیں۔ اگر شما ناما بگریت یا کئیں؟ وداری۔ وداری۔ بلے ادا اگر تژن گوش، چی بگوشی، کندوکی شرتر۔ پچی درو شعر گوشتا۔ تو یک گوشکندی۔ من یالا من شعر انچو دیما کنوں، زنگ کن۔ سنگت منی موبائل یک چارج دستونکے، کٹگ ءَ۔ دستونک چوشیں کہ گام گام دیما روان انت، گم مکن۔ گام گام دیما روان انت، گم مکن۔ آجوئی ءِ گپ و تران انت، گم مکن۔ راہی بیا، راہی بیا۔ مکہیں ماتیں بلوچستان مئے، مکہیں ماتیں بلوچستان مئے، ہرچ بلوچ ءِ ساہ و جان انت، گم مکن۔ وژدلیں باریگ کاینت الما، وژدلیں باریگ کاینت الما، زندگاں مرچی چو گران انت، گم مکن۔ پہ وطن واہگ شہیدی ءِ وتی، پہ وطن واہگ شہیدی ءِ وتی، ہر بلوچ ءِ پہر و شان انت، گم مکن۔ جہد مستاگی ءِ برورد انت، جہد۔ جہد مستاگی ءِ برورد انت، جہد آجوئی ءِ مانزمان انت، گم مکن۔ ترس ءَ کپتگ دژمن ءِ دل ترکتگ۔ ہاں، ترس ءَ کپتگ۔ ترس ءَ کپتگ دژمن ءِ دل ترکتگ، چہ تئی ڈیہا تچان انت، گم مکن۔ ہاں۔ دژمن ءِ بے راہ و رہبندی ترا، دژمن ءِ بے راہ و رہبندی ترا، وشیں مستاگے دیان انت، گم مکن۔ گار کنت دژمن بلوچا چون تئی، گار کنت دژمن بلوچ ءَ چون، تئی گلزمین چو شاہگان انت، گم مکن۔ الما بیتیں وداریگ جمبلاس، الما بیتنت وداریگ جمبلاس، آسکے چیرے پگان انت، گم مکن۔ گام گام دیما روان انت، گم مکن۔ آجوئی ءِ گپ ءُ تران انت، گم مکن۔ باز وش، زبردست۔ منی گوشی، منی گمان ءَ یک چنت دمان گیشتر ات جان، چے نہ کت نہ کن۔ ہاں۔ خلاص بی؟ بلے ادے چے نہ لوٹی ادے؟ چو درنجگ لوٹی، چے ادے؟ جی واجہ پارئی، انچو کنے گڑا 10 دمان رند گڑا شما استراحتے کنے، ما استراحتے کنے۔ باز مہربانی۔ وش، وش۔ ہاں۔ ہر گڑا ما یک شعرے وانگاں، بزگیں شاعر۔ آؤ کم باز طنزی ما۔ اشی سر جناں سر سر جناں سرگال نی۔ سر جناں سر سر جناں سر جناں سر سر جناں سرگال نی۔ چو کہ مئے شعراں مئے جندا حال نی۔ شاعری ءَ کت منا مست ءُ ملنگ۔ شاعری ءَ کت منا مست ءُ ملنگ، کپتگاں چہ کاروبار ءَ مال نی۔ تو مبئے شاعر چہ کارا پر کپئے۔ تو مبئے شاعر چہ کارا پر کپئے، اے پڑا جانی منی اپال نی۔ لہتے شاعر بزگ ءُ درپا دراں۔ لہتے شاعر بزگ ءُ درپا دراں، تو بزان کہ لوگے نیست ءُ مال نی۔ او سرتگیں بٹا ادا پڈیں تڑے۔ سرتگیں بٹا ادا پڈیں تڑے، شاعرانی مئے گورا ڈکال نی۔ شاعراں گوں کپتگاں شپروچ من۔ شاعراں گوں کپتگاں شپروچ من، لوگ ءَ بلے آرت نیست ءُ ڈال نی۔ او چو گوشاں کہ یل کتگ من شاعری۔ چو گوشاں کہ یل کتگ من شاعری، سنگتوں مارا گوشنت کہ، سنگتوں مارا گوشنت اشکال نی۔ اشکال نی۔ برو ویل they. باز شاعر پکر کنت چو مئے وڑیں۔ باز شاعر پکر کنت چو مئے وڑیں، چمنا شرتر دگہ درگال نی۔ تو گلے کہ مستریں شاعر مناں۔ تو گلے کہ مستریں شاعر مناں، گڈ چہ تو مستریں پاوال نی۔ گڈی بندیں۔ بل وداریگ شاعری گپ ءُ ہبر۔ بل وداریگ شاعری گپ ءُ ہبر، زاناں دنیا ءَ دگہ جنجال نی۔ باز وش، زبردست، زبردست، زبردست۔ ہاں۔ یہ دار میں۔ اے کجا را؟ گڑا کہ چی تمام کنے کہ یا استاد مانتا۔ ہاں، ہاں۔ گڑا سنگتاں من ایشی ءَ بند کناں، منی چی خاموش بوت۔ وش، ما ادا دیوان ہستیں، اگر رندتر بس۔ وش، اللہ میارت۔ اسلم جان دیوان ءَ بند۔ جی ہو، باز مہربانی، درو دیوان ءِ مردماں منتوار ءُ ہر شپ ہنچو شاد ءُ مردماں انرژی بدے۔ باز مہربانی واجہ پارئی، واجہ ہوت، درو دیوان ءِ مردماں سلام کنے۔ آیاں کہ مئے نام ءُ کاراں گندگ انت، باز ما وشحالیں واجہ پارئی۔ آؤ۔